اولی مشورہ سرجم مردمی بو مات بوک پرشانی ٹھیکیے بلے وتی جندہ تہنا ماتی مکنو پشت مگیج سرجم مردمی بو تی چکا ہم چیشیا پائدگ رسی امریکہ بنداتی جرنلسٹ آنی تہا یکی مارلین سینڈرز او اولی جنین کے چا ویتنام جنگ دورانہ رپورٹی دیمی داتا مردین چکے مات ہم بوتا چوتا کسترین جرنلسٹیا ای مشورہ ہی داتا پا کارو روزگار کنگا ہچبر پشل مبو او پہلی ملوٹ تو ہما کارا کنگائے کی طرح وش بھی او وتی دوستناکی کارے کنک پتی چکا مزنے ٹھیکیے منی نزائی سکین دانائی و شرریں حبری ایہا ملمی نائیں کی طرح وتی روزگار دوست بھی تو بس ہما چیزاں دوست بیدار کی تی روزگارا پتو دوست داشتگ او گچین کو تگاں اعتماد او جند سرجمی کہ چکار کنگا او ہما کارے کٹو کمائیا کیت ماں یہ خبرہ حیران نہاں کہ تی دوس کچ گوشی کہ تو روایتی ماتی بو لوگا بنند چوڑی ہرچو درچاں وات کشت کان دو کس سے کار کنگے ضرورت نائیں مردم پزان دودانے آما کاراں تاکہ اتی گپاں ثابت پہ کنا آئیے بوگوش گوں کہ اگبوئے بنیادی دود و ربیدگانی تہا مردین و جنین ہر دو کارو روزگارا بودتگاں برٹش کولونیلزم پیش نہ تہنا کشت و کشار و تجارت ماتاں کتا اگبوئے سرزمین نے لہتی بہراں کاروبار و تجارت جند ایو کا جنینی کاری بوتا اگم پا آئیے کتاب وانک دگے دنیای کاری مبوتی ای گپی علم زانتگا شر ای مسکرہ من بس پتی کندی نگا کو من زانن تو زہرے او تو بائدیں زہر بے بلے چا درسن شتر ایشین کے دل گوشی مکان اور یکی کرا پتو مشورہ است کہ تو چو بکان آ بکان بلے علمی ایشین کے تو وط پا وطا چی لوٹے اینا کہ دگر پتو بلوٹنت کہ تو چی بلوٹ و چی ملوٹ تو مہربانی کا یہ ایالا ممن کے کسیا کے چوک بو اکارو روزگار کتنا کان آوہدی کے ماں رودگا بودتگیں میں ماتاں سجہیں روچا کار کتا او ما شوک روستگیں کامو ناکاما تو وہ شوک روستگے من یہ پیسہ لانگتا نہ بودتا چوکو مات بو اگر رند آو کی لہتی اپتگا و تیسرا بزک کان کمک بلوٹ کمک کے امیتوار بو چوشین جانین نیست کے ہرچی کتبے کان سپر ومن نیست چوکے رودینک پریکٹسی و مہری بل بازیں جاگہاں تو بیسوب بے جنین کے اولی رندہ مات بھی علم نائیں کہ چوکے سہڈینک بزاں مجیڑ کے بائدیں تو ہرچی بزانے کتاب وان انٹرنیٹ پٹو پول کان مستری مردمان جوستو پرس کان یا وتی وڑا پریکٹس کان بوت و بوت نہ بوت نہ بوت بلے چا دور سنگیش وتی دلگوش آگوں یک سرجمی مردمی بو اگے سرا بکان پاوتا وحد بکش وتی جندے ضرورتانی حیالداریا بکان مہربانی کان چو سوچ مکن کہ تو سجہیں چیزاں کنے میں دود و ربیدگانی تہا جنینانی توصیب کنگ بھی کہ ہرچی کت کنا بلے ای ہرچیے حد و سمسر گشینگ نبا مائی بن گپ سرا زیادہ ہی ابر کنگ نلوٹاں چیا کہ ہرچی کنگے مانا پما جنینا ایشین کے ہر چیز حیالداری او انگت لوگی کار تہنا جنین کاراں ماں ای گپا ہچ نہ مننا حیالداری و لوگی کار بائدیں پا ہر دو جنین و مردینہ بباں اما بائدیں کہ یہ جوستو پرسا مبین کے بارین جنینی سرجمہ ہرچی کت کان یا نا بائدشین کے ماوتی پہ تو ماتاں ہر چیزا بزن کار و روزگار و لوگا کمک بکنیں